پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. يسوع صليب تي، لوڪا ٽيويهه باب ۽ ٻيون انجيلون. يسوع اسان جي گناهن کي پاڻ تي کڻي ٿو. انصاف ڪندڙ چاهيندو هو ته موت جي سزا ٻڌائي. موت جي سزا ڏيندڙ تيار هو ۽ خداوند يسوع کي دشمنن جي حوالي ڪيو ويو. انهن يسوع تي ٿڪيو، خدا جي پٽ جي منهن تي ٿپڙ هنيا ۽ کيس ڪوڙا هنيا. ائين ئي مارڻ اسان کي سوچ ڏئي ٿو، ضرور ڪنهن ڳالهه جي سزا هوندي. پر يسوع بلڪل به انهن شين جو حقدار نه هو. هو ڪنهن به ڳالهه لاء گنهگار نه هو. ان جي باوجود کيس سڀ کان خراب طريقي سان سزا ڏني وئي. هو پنهنجي زخمي ۽ رت سان تر ٿيل پٺ تي ڪاٺ جي ڳري صليب کڻي يروشلم جي گهٽين مان گذاريو. شهر جي ٻاهر هڪ ٽڪري تي جنهن جو نالو گلگتا هو، ظالم سپاهين اتي يسوع کي ڪل هڻي ٻن چورن جي وچ ۾ صليب تي لٽڪايو، هڪ سندس ساڄي پاسي ۽ ٻيو سندس کاٻي پاسي. صليب تي مرڻ تمام دردناڪ هو. يسوع جي مٿي ۾ سور ٿيو، تمام گهڻي اڃ به لڳي. ۽ ساهه وٺڻ ۾ مشڪل ٿي ويو. هو خوفزده هو ۽ سندس دشمنن هن جو مذاق به اڏايو. اڙي، جيڪڏهن تون سچ مان خدا جو پٽ آهين ته صليب تان هيٺ لهي اچ. جيڪڏهن تون يهودين جو بادشاهه آهين ته پاڻ کي بچائي وٺ. جيڪڏهن يسوع پاڻ کي بچائڻ چاهي ها ته هو آسمان تان زمين تي اچي ئي نه ها. هو هن مقصد لاء آيو ته اسان کي بچائي سگهي، ڇاڪاڻ ته هو اسان سان پيار ڪري ٿو. يسوع پنهنجي دشمنن سان به پيار ڪري ٿو. اي ابا، انهن کي معاف ڪر، ڇاڪاڻ ته هي نٿا ڄاڻن ته هي ڇا ڪري رهيا آهن. ٿورو سوچيو، ٽي صليبون، يسوع وچ ۾، سندس ساڄي ۽ کاٻي هٿ تي چور. هيء منظر ڪجهه ائين ناهي لڳندو آهي ته يسوع انهن ٻنهي چورن جي طرف پنهنجي هٿ وڌائي رهيو آهي. ڇا تون مسيح نه آهين؟ تون پاڻ کي ۽ اسان کي به بچاء. خاموش ٿي وڃ! ڇا تون خدا کي وساري ويٺو آهين؟ اسان ته گنهگار آهيون، ڇاڪاڻ ته گناهه ڪيو آهي. اسان کي ته سزا ملڻ گهرجي. پر هن ته ڪجهه غلط ڪيو به ناهي. اي يسوع، جڏهن تون پنهنجي بادشاهي ۾ داخل ٿين ته مون کي ياد رکجان. مان توکي سچ ٿو چوان ته اڄ تون مون سان گڏ فردوس ۾ هوندين. قاتل پنهنجو گناهه قبول ڪيو ۽ انهي ڪري هو آسمان تي وڃي سگهيو. هو صحيح هو. اسان سڀ گنهگار آهيون. پر يسوع اسان کي معاف ڪري ٿو ۽ هن جا هٿ هميشه گنهگارن لاء هٿ پکيڙيل آهن. هڪ ڀيري وري سوچيو، ٽي صليبون، يسوع وچ ۾، سندس ساڄي ۽ کاٻي هٿ تي مجرم. هڪ يسوع تي ڀروسو ڪيو ۽ ٻئي سندس مذاق اڏايو. هڪ بچي ويو، ٻيو نه بچي سگهيو. توهان ڪهڙي پاسي آهيو؟ يسوع توهان لاء هٿ پکيڙي بيٺو آهي. سندس پيار توهان جي خطائن کان وڏو آهي. ٺيڪ آهي ٻارو هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو خدا حافظ.